گهوڙا، هاڻ مان ڇا ڪيان، مان ڪاڏي وڃان؟ اي منهنجا مولا، مان ڇا ڪيان، مان ڪيئن ڪيان، منهنجا سپنا سڀ چور چور ٿي ويا ڙي گهوڙا. هن کي لڙان جا مال کي ڏيان، ڪاڏي وڃان ڙي؟ هن نقلي ڀاڻ ٻجن، هنن مان مان اچي ڦاٿو آن. الا، مان ڪاڏي وڃان؟ گهوڙا. السلام عليڪم دا. السلام عليڪم. وعليڪم سلام. اي ابا ڇا ٿيو خير ته آهي پٽڪو لڳايو ويٺو آهين روڙ راڄ لڳو پيو اٿئي خير ته آهي ڇا ٿيو آ. نه پڇڙي دا مڪا نه پڇڙي گهوڙا منهنجو اندر ٿو سڙي. ڀلا ڪو قضيو وضيو ٿيو آ يا. اڙي قضيي کان وڌيڪ ڳالهه ٿي وئي آ يار نه پڇڙي گهوڙا. ڇا ٿيو آخر مقصلو ته ٻڌاء مسئلو ڇا آهي ڇا لاء پٽڪو کڻي لڳايو اٿئي ٻني ۾ ويٺي جڳهه تي خير ته آهي. ادا هي فصل ڏس سائو چچ لڳو ها ماشاءالله تيار آ لڻي ڇو نٿو. ٻج جو داڻو ڪونهيس دا نقلي ڀاڻ ٻج اسان کي ڏنئون ان آهيس ئي ڪونه مون کي ٻڌاء آئون لڻان مال کي ڏيان ڇا ڪيان مجيري جا بل ڀريان ڪيڏانهن وڃان واهه جي لوڙ پوء توهان کي ڪهڙو لاچار آ توهان وڃي نقلي ڀاڻ ۽ ٻج وٺي ٿا اچو ها. ادا هن ملڪ ۾ ڪهڙي شيء اصلي ٿي ملي مون کي اها ڏس هتي ته زهر به اصلي ڪونه ٿو ملي جو ماڻهو کائي مري جان ڇٽي ڀلا مون کي ٻڌاء هيڏو فصل ڏس ٿا ڪيڏو ڀلوڙ نظر پيو اچي پر ان ٺپ ڪونهي جڙي گهوڙا. بابا پوء توهان ڏسو نه زرعي جيڪي دوائون نقلي ڏين ٿا انهن جي باري ۾ ڪجهه کڻو توهان انهن کان نه وٺو دوائون ڇا لاء ٿا وڃو پهرين ته توهان کي نه توهان نقلي ڀاڻ نقلي دوا نقلي ٻج توهان کي سستو ملي ٿو ڀڳا ٿا وڃو هوڏانهن. ادا سستو ڪٿي مولا ٿو ڄاڻي مجيريون اسان کان ٻيڻيون ٽيڻيون چوڻيون ٿا ڀرائين اسان مسڪين قرضن ۾ اوس لئي اسان جو مٿو به قرضن ۾ غرق آ اسان آزاد ئي ڪونه هاڻي فصل هي ڏس بيماري به لڳل آ هن کي بيماري به دوا ڪونه ڪئي ٿي آ اسپري هنئي آئون پنهنجي دوا ڪرايان جا هن جي دوا ڪرايان ڇا ڪيان ماڙي گهوڙا. هي ڪهڙو بيماري آ هن ٻج ته داڻو ئي ڪونهيس ڪو. داڻو ئي ڪونهيس مون کي ٻڌاء مان ڇا ڪيان يار مون کي ڏس ته ڏيڙي اهو زرعي اهو ڇا هن کي چوندا اهي زرعي دوائون اهو نه وٺو نه نقلي ڇا لاء ٿا وٺو. اهو ادارو هلائي ڪير ٿو. اهو الائي ڪير ٿا هلائين خبر ئي ناهي مٿيان آيا آهن الائي ايريگيشن وارا الائي ڇا نالو اٿن ڀاڳن جو مار پئي. انهي جي خبرداري ڪر مان هن کي گوگها ڏئي ماريان. مار پئي مون کي ڇا لاء ٿو مارين. دوائون نقلي هو ٺهيل مون کي چڱائي کي مار مرو هتي نقلي دوائون وٺو ٿا ته ائين ٿئي توهان سان.